الحمد لله الذي جعل سيدنا عثمان الذي جعل سيدنا عثمان ذا النورين وختن رسول رب العالمين. والصلاة والسلام على حبيبنا ورسولنا وسيدنا محمد قائد الغر المحجلين. وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله مولانا العلي العظيم. عرش حق ہے مسندی، رفعت رسول اللہ کی، حشر میں سب دیکھیں گے عزت رسول اللہ کی۔ وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا، ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی۔ لا ورب العرش جو جس کو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ اے رضا خود صاحبی قرآن مداح حضور، تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی۔ صلی اللہ علیہ یا رسول اللہ۔ جماعت گهڻي آ پر ايتري سستي توهان کي ٺهي نٿي. سڀئي ملي ڪري ماشاء الله جي توهان صلات پڙهو ته سڄو باغ وڄي وڃي. باغ ڇا پر پوري خيرپور وڄي ۽ منڪرن کي خبر پئي ته اهل سنت وارا صلات شريف پڙهي رهيا آهن. هاڻي همت ڪيو ڏسان ته مان توهان پڙهو ٿا يا چپ ڪيو ويٺا آهيو. سڀئي پڙهايو صلي الله عليه. ماشاء الله. عزت ۽ احترام جي قابل علماء ڪرام، مشائخ عظام، حفاظ ڪرام ۽ پيارا مسلمانو! اسان جي هن سنڌ سونهاري جي نيڪ صالح ٻانهي وليء جنهن پنهنجي سڄي زندگي دين جي خدمت ۾ مدرسي جي خدمت ۾ گذاري. تلقين ذڪر ڪرڻ ۾ ماڻهن کي الله جو ذڪر سيکارڻ ۾ گذاري. منهنجي مراد پير طريقت واقف رموز حقيقت حضرت قبله سائين حاجي الله آندل رحمة الله عليه. انهن جي عرس مبارڪ جي تقريب سوير کان وٺي هلي رهي آ، اوهان عاشق سوير کان ويٺا آهيو، تقريرون عالمن جون، بزرگن جون، مشائخن جون ٻڌيو. مان به انشاء الله تعاليٰ مختصر ٽيم ۾ ڪجهه ڳالهيون توهان جي خدمت ۾ پيش ڪري توهان کان اجازت وٺندس. الله سائين قبله سائين حاجي عبدالمجيد کي خوش ڪري، ان جي ڪوششن کي پنهنجي دربار ۾ قبول ڪري، جو پاڻ حضرت قبله پير طريقت رهبر شريعت، مجاهد اهل سنت، اولاد غوث اعظم، حضرت پير سائين سيد عبدالقادر شاهه جيلاني بادشاهه جي ذريعي سائين جن مون کي حڪم ڪيو ته حاجي صاحب جي هن ٻارهي واري پروگرام ۾ تان اچو تقرير ڪيو. سائين جن جي حڪم جي تحت ههڙو عظيم الشان جلسو جيڪو سوير کان هلي پيو، عاشقن جو ڄڻ ته سمنڊ اٿلي پيو آ. ۽ محبوب جي ديوانن ۽ دستگير جي غلامن جون زبانون سبحان الله ۽ ڀيڄ دستگير جي نعرن سان تر و تازه لڳيون پيون هن. هٿ ته مٿي کڻو منهنجا ڀائرو مديني خدا پاڙ پٽي وه هٿ مٿي کڻي چئو سبحان الله. قرآن شريف مان مون جيڪي پيارا الفاظ پڙهيا هن انهن ۾ الله تبارڪ و تعالي مديني جي سائين ڪانفرنس جو نالو ڇا آهي؟ عظمت مصطفيٰ. عظمت مصطفيٰ وڏو موضوع آ، ان جي تحت ڪئين عنوان اچن ٿا. هيء جيڪا مان آيت پڙهي آ، ان ۾ سرڪار جي عظمت جامع طريقي سان بيان ٿيل آ. اوهين سڀئي خيرپور وارو قرآن ٻڌو ۽ پنهنجي دلين کي مدينو بنايو. الله تعالي فرمايو، يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. هٿ مٿي کڻي چئو سبحان الله. پهريون پهريون لفظ ڪهڙو آ؟ يا. مسجدن تي يا لکيل هوندو ته همراهه جي لٺ هٿ ۾. پيٽ ڳرو کنيو به لڳو پيو هوندو. ڇا ٿو ڪري؟ يا جو لفظ نبي جي آڏو ٺهي نٿو. شرڪ آ. ناجائز آ. ٻهراڙيء جا ويچارا ڄٽ ماڻهو، انهن ڄٽن کي ڇا چوڻ، بابا الله جي آڏو يا هڻبي، نبي جي آڏو يا هڻبي يا. الله تعالي قرآن شريف ۾ فرمايو، يا ايها النبي. وري ٻي جڳهه تي فرمائين، يا ايها الرسول بلغ ما انزل اليڪ. وري ٻي جڳهه تي الله تعالي فرمايو، يا سبحان الله يا ايها المزمل قم الليل الا قليلا. وري ٻي جڳهه تي فرمائين، يا ايها المدثر قم فانذر وربک فڪبر. وري ٻي جڳهه تي الله تعالي فرمايو، فرمائي ٿو، ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين. خيرپور جي مسجدن مان ته ڊاهيندي، راڻيپور مان ته ڊاهيندي، گمبٽ مان ته ڊاهيندي، اهي ڏينهن تنهنجا هليا ويا، هاڻي اهل سنت وارا، جيلانين جي غلامي وارا، مديني جي سائين جي ٻچڙن جي پويان اهڙي پاڙ پٽيندئي جو دنيا ۾ به نام نشان نه، آخرت جي اندر به عاشق رسول يا رسول الله جا نعرا هڻي جنت ۾ هلندا. او چئجو مون سان گڏ، چئو ته جهولي منهنجي آهي خالي، جهولي ڀر يا رسول الله. جاڳ سني جاڳ، جاڳ ته کلئي ڀاڳ، جهولي منهنجي آهي خالي، جهولي ڀر. لاؤڊر هاڻي ماشاءالله الله خوش ڪري ائين مڙئي ڪجهه چر. جهولي منهنجي آهي خالي، جهولي ڀر يا رسول الله، ناهي طاقت مون ۾ مالي، سگهو ور يا اسين تنهنجا ٻچا، تنهنجا امر، تنهنجي ابو تنهنجو. هٿ مٿي کڻي چئو، نگين نگهدار تون آهين، ڪرم ڪر. هاڻي اها يا رسول الله نه، اڙي خيرپور کي يا رسول الله سان وڄاء، چئو ڪرم ڪر يا رسول الله، ڪرم ڪر يا حبيب الله. امام احمد رضا فاضل بريلوي چيو، وهابين تي سختي ڪيو، شدت ڪيو. سائين ڇا ڪيون؟ لٺيون کڻي اچون؟ نه، لٺين وارا ٻيا، بمن وارا ٻيا، هٿيارن وارا ٻيا، پراون ٻچن کي مارڻ وارا ٻيا، امام بارگاهن ۾ بم هڻڻ وارا ٻيا. ڇا ڪيون؟ فرمائي ٿو، دشمن احمد پي شدت ڪيجيي. اڳئين محلي وارا هوشيار آهن، پويان محلا به هاڻي جاڳن پيا، ننڊ جڏهن ڦٽي. دشمن احمد پي شدت ڪي، چئو دشمن احمد پي شدت ڪيجيي، منڪرون سي ڪيا مروت ڪي. اري غيظ ۾. चल जाए बेदीनों के दिल। छा कयूं? या रसूल अल्लाह की कसरत कीजिए, या अय्युहन नबी। या अय्युहन नबी, तर्जुमो कयो न नबी, ए नबी, ए नबी, ए नबी। अरे नबी को सिंधी जो लफ़्ज़ आहे नबी बरोचकी जो आहे, नबी सराइकी आहे, सिंधी में माना कर अच्छा कारा पधरा थी वञे। कराची जे तकी उस्मानी, रफ़ी उस्मानी, देवबंदियुनि जे वॾे मुफ्ती आज़म, उन्हनि जो इदारो इदारतुल मारिफ, उन्हनि लुग़त अरबी जो किताब छपरायो आहे अल मुंजिद। उन अल मुंजिद में लिखी नबी जी माना ग़ैब की ख़बरें बताने वाला। अगर जेकॾहिं ख़ैरपुर में जीलाननि जा मुरीद, साईं हाजी अला आंदर जा मुरीद, मदरसे जा शागिर्द ग़ैब जी ख़बरुनि जी ॻाल्हि कर, चवे शिरक हराम नाजाइज़ मुशरिक हुजण जी फतवा थो हणे। नबीअ जी माना छा कंदे? नबी माना ग़ैब जूं ख़बरूं ॿुधाईंदड़। अल्लाह ताला फरमाए, ओ मुंहिंजा हबीब, तूं ग़ैब जूं ख़बरूं ॿुधाईंदड़ हबीब आहीं। या अय्युहन नबिय्यु इन्ना अर्सलनाका, इन्ना अर्सलना, अर्सल अर्सल अर्सलु अर्सलत अर्सलता अर्सलना अर्सलत अर्सलतुमा अर्सलतुम अर्सलती अर्सलतुम अर्सलतुन अर्सलतु अर्सल अर्सला अर्सलु अर्सलत अर्सलता अर्सलना अर्सलत अर्सलतुमा अर्सलतुम अर्सलती अर्सलतुमा अर्सलतुन अर्सलतु अर्सलना इन्ना अर्सलना इन्ना इन्ना अर्सलनाका, असां तव्हांखे मोकिलियो आहे ख़ैरपुर जे के मुल्ले ने, दुनिया जे के वॾेरे अमीरनि, ख़ैरपुर वारो तुंहिंजे इन्ना अर्सलनाका, असां तव्हांखे मोकिलियो। मुंहिंजा मौला पंहिंजे महबूब खे कहिड़ी हालत में मोकिली? अने शाहिदा। शहीद यशहदु शहादतन फहुव शाहिदुन व शहीद युशहदु शहादतन फदाक मशहूद। लम यशहद लम युशहद ला यशहद ला युशहद लन यशहद लन युशहद ला यशहदन ला युशहदन ला यशहदन ला युशहदन अलमर इशहद li तुशहद li यशहद li युशहद वन्नयु ला तशहद ला तुशहद ला यशहद ला युशहद अज़्ज़र्फ़ मिन्हु मशहदुल मशहदान मशाहिद व मुशाहिद वल आलत मिन्हु मशहदुल मशहदान मशाहिद व मुशाहिद मशहदतुल मशहदतान मशाहिद व मुशाहिदतुल मशहदुल मशहदान मशाहिद व मुशाहिद व मुशाहिदतुल अफ़अलु तफ़दील मुज़क्कर मिन्हु अशहदु अशहदा अशहदु अशहदान अशहदून अशाहिद व अशाहिद वल मुअन्नस मिन्हु शुहदा शुहदयान शुहदयातुल शुहदून शुहदा। शाहिदन जी माना शाहिदी ॾींदड़। छा ॻाल्हायो? मदीने वञो ॻाल्हायो। छा माना? शाहिदी ॾींदड़। साईं जीलानी साईं वटि अचे फ़ैसिलो ख़ैरपुर में। साईं चयसि, अदा जेको मसालो तुंहिंजो तूं चवें थो मुद्दई, मुद्दई जे लाइ ज़रूरी आहे त शाहिद पेश करे। शाहिद अथई? हा साईं, शाहिद आहे, शाहिद बढ़िया, शाहिद आहे जी साईं, तूं शाहिद आहीं? हा साईं, हा मां शाहिद आहियां। हा, जॾहिं इहो मसइलो थियो पे तूं उन टाइम ते मौजूद हुई न, मां मौजूद कोन हुउसि, पर मां शाहिद आहियां। हाणे मां ओ ख़ैरपुर वारो, तव्हां। کان ٿو پڇان، اسين هنن جا جوابده ناهيون، توهان ٻڌايو، شاهد معنيٰ جيڪو شاهدي ڏيڻ جي ٽيم تي موجود هجي، اڙي يا چئو ته نبي شاهد ناهي يا چئو ته شاهد آهي، جي چوندين ته نبي شاهد ناهي ته قرآن جو انڪار آ، ڪفر ٿي ويندي، جي چوندين ته نبي شاهد آ، امت تي شاهد آ، معنيٰ اڄ ڦول باغ جي اندر حاجي علي جي عرس مبارڪ ۾ مديني جو مير موجود آ، پنهنجي نگاهن سان امت کي ڏسي رهيو آ، سڏ ڪر امت جو ڪم آ، ٻيڙا تارڻ مديني جي شهنشاهه جو ڪم آهي. شاهدن يا قرآن اسان the مولي پڙهندين توهان the مولي قرآن ۾ شاهد آهي يا نه؟ شاهد جي معنيٰ ڇا آهي؟ شاهدي ڏيندڙ. اري سرور انبياء ڪي هي محفل سجي ليجيي ڪڇ مزا جهومتي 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 او خيرپور وارو جهومتي سرور انبياء ڪي هي محفل سجي ليجيي ڪڇ مزا جهومتي جهوم آپ سنتي رهين اور مين سناتا رهون ذڪر خير الورا جهومتي نه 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 هٿ نه هٿ نه ڪئي ذڪر خير الورا جهومتي جيلانين جي دامن ۾ هٿ وجهي چئجان چئي ٿو ڪڇ نواسون ڪا صدقه عطا ڪيجيي جلدي جهولي هماري ڪو ڀر ديجيي. هي شاهد نبيء کي چئو، ڇا چوندوس؟ سائين ڪڇ نواسون ڪا صدقه عطا ڪيجيي جلدي جهولي هماري ڪو ڀر ديجيي. جيلاني سائينء پنهنجي مريدن کي پري کان چيو، بابا اچو اچو جلسي ۾ اچو. ڇا جي لاء آهن؟ چئي ٿو ذڪر ٻڌو ذڪر سن ڪر تيرا تيري دربار ڪا آ گئي هين گدا جهومتي آپ سنتي رهي مين سناتا رهون آپ سنتي سڄي رات هجي، ڦول باغ هجي، عاشق هجن، مون جهڙو نوڪر هجي، آپ سنتي رهي اور مين سناتا رهون ذڪر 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 خير الورا جهومتي جهومتي. سبحان الله ڪونه چيو واه ڙي واه شاعر چئو نبي ڏسندڙ آ چئو تنهنجو عقيدو اٽڪل تي مبني ناهي قرآن آ تڏهن امام احمد رضا معنيٰ ڪئي. اي غيب ڪي خبرين بتاني والا بيشڪ هم ني هي آپ ڪو حاضر ناظر بنا ڪر ڀيجا حاضر حضر يحضر حضر يحضر کان حضرا فهو حاضر ناظر نظر ينظر نظرا فهو ناظر حاضر معنيٰ موجود ٿيندڙ ناظر معنيٰ ڏسندڙ مديني جي سائينء کي خدا پاور ڏنو هن، طاقت ڏني آ. مديني مان سائين فرمائن ٿا، خدا منهنجي لاء زمين ائين ويڙهي ڇڏي آ، زمين ۽ زمين جي اندر ٿيندڙ شين کي مان ائين ٿو ڏسان ڄڻ مان پنهنجي تري کي ڏسي رهيو آهيان. مديني جي سائين جي غلامن اهڙا ڪئين واقعا لکيا، جن ۾ مصطفيٰ ڪريم پنهنجي امتن تي مهرباني ڪئي آ. تفسير روح البيان ۾ علامه اسماعيل حقي لکيائين، هڪڙو بزرگ ڪعبي جو طواف پيو ڪري. طواف ڪندي ڪندي ان جي نظر هڪڙي نوجوان جي چهري تي پئي. حسين چهرو، جميل چهرو، سهڻو چهرو، پيارو چهرو. ڀٽائي فرمايو، ڀلي ڄايون مائرون سنديون صالحن محشر جي ميدان ۾ ڪني تاج ملن، باقي ٻين ويچارن اوجاڳا اجايا ڪيا. ساري رات سبحان. ۽ هاڻي جو مسلمان ساري رات فلم. ساري رات ڊبڙڪ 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 ساري رات چلم. ساري رات شراب. ساري رات مجرا. ساري رات خدا کي ناراض ڪرڻ وارا ڪم. فرمائي ٿو ساري رات سبحان سودو ڪر صاحب سان. خيرپور وارو ٻانهپ ڀري ٻيڙيون هليا جو بجوان. سائين پاڻي پهلوان لحظي منجهه لڳي ويا. ڪعبي جو طواف طواف ڪندي ڪندي نوجوان جي ڀر ۾ اچي بيٺو. چپ چرنس پيا. هن چيو ٻڌان ته ڪهڙو وظيفو ٿو پڙهي. ڪن جو ڏنئي. ان جي زبان مان اچي پيو الصلوة والسلام عليڪ يا رسول الله. هڪڙو چڪر ڏنئي الصلوة والسلام عليڪ يا رسول الله. ٻيو چڪر ڏنئي الصلوة والسلام عليڪ يا رسول الله. ٽيون چڪر ڏنئي الصلوة والسلام عليڪ يا رسول الله. چوٿون چڪر ڏنئي الصلوة والسلام عليڪ يا رسول الله. پنجون چڪر، ڇهون چڪر، ستون چڪر جي سلام نفل پڙهي بس ڪئي. پڇيس او نوجوان هي طواف آ، ڪڏهن لبيڪ لبيڪ به پڙهه، ڪڏهن ربنا آتنا به پڙهه، ٻيون به دعائون ته آهن، رڳي تنهنجي زبان تي صلوات شريف جو ورد آ. چيس مان ڇا ڪيان، منهنجي مجبوري آ. ڪهڙي تنهنجي مجبوري آ؟ بس ڇڏي ڏي خدا، ڇڏي ڏي خدا، ڇڏي ڏي خدا، ڇڏي ڏي خدا. ڪعبي جو قسم ٿئي مون کي ٻڌاء، ان رب جو قسم ٿئي مون کي ٻڌاء. ها سائين، هڪڙي دفعي مان ۽ منهنجو بابو مديني پيا اچون. رستي ۾ ايندي ايندي اڳي ماڻهو پنڌ مديني ايندا ها، اکين ۾ لڙڪ، هاڻي جهاز، پر لڙڪ هليا ويا، هاڻي ايئرپورٽون، پر درد هليو ويو. هاڻي مديني جي سائين جي اها محبت، اهو پيار، اها الفت، اهو نينهن، اهو عشق، اها لو ڪانه رهي آ. خيرپور وارو چئي ٿو رستي ۾ ايندي ايندي بابا دنيا تان لاڏاڻو ڪري ويو. جڏهن دنيا تان بابا گذاري ويو، اکين ۾ لڙڪ، هڪڙو ته ڏک ته پيء گذاري ويو آ، ٻيو ڏک اهو پيو ٿئي ته بابا جي شڪل مٽجي وئي، اکين ۾ لڙڪ، روئي روئي ستو آهيان، خواب ۾ نهاريان، هڪڙي سهڻي صورت وارو جوان آ، حسين آ، مهربان آ، ڪرمدان آ، احسان وارو آ، پيء منهنجي جي چهري تي هٿ پيو هڻي، مان چيومانس، او سهڻا، ڪير آن؟ فرمايائين، مون کي ڪونه ٿو سڃاڻين؟ نه مان توکي ڪونه ٿو سڃاڻان. ڪير آن؟ مون تي مهرباني ڪئي اٿئي. فرمايو، ڪنهن تي ڪلمو پڙهندو آن؟ چئي ٿو، مان ته مديني جي سائينء تي ڪلمو پڙهندو آن. پاڻ فرمايو، مان تنهنجو محبوب، تنهنجي پيء جي سار لهڻ اچي ويو آهيان. نام محمد ڪتنا ميٺا ميٺا لگي تا هي. پڙها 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 هٿ کڻي پڙها نام محمد. نامي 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 محمد نامي نامي محمد ڪتنا ميٺا اري ميٺا لڳي ٿا. هتان خيرپور مان سائين عبدالقادر شاهه جيلاني اڳيان هجي، تون پويان هجين، مديني وڃي ڪيئن لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪشڪول. لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪشڪول اري هاٿون ۾ ڪش. خيرپور وارو اتان وارا ساجنا ديکو تو سرڪار ڪا منگتا ڪيسا لڳي ٿا هي. ڪير آن سائين تون؟ ڪير آن؟ ڪير آن تون؟ سائين تون ڪير آن؟ فرمايو ڪنهن تي ڪنهن جو امتي؟ سائين مان مسوڙي محمد ڪريم جو. تنهنجو نبي، نبي جي حاضر ناظر جو اهو ته عقيدو آهي ته نبي چاهي ته هڪڙي منٽ ۾ اچي ته اچي سگهي ٿو. تنهنجو نبي آهيان، مٽ ڇڏي ويس، مائٽ ڇڏي ويس، عزيز ڇڏي ويس، اري نه حڪيمن ڏي، نه طبيبن ڏي پهچايو پاڪ مديني ۾، بيمار رهان چاڪ نه ٿيندس هت، مان ٿيندس چاڪ مديني ۾. پڙها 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 ٿورو ٽيم انشاء الله. نه حڪيمن ڏي نه طبيبن ڏي پهچايو پاڪ مديني ۾، بيمار رهان چاڪ نه ٿيندس هت، مان ٿيندس چاڪ. اري ڇو دير ڪيو خاتم نڪرڻ کان اول ديدار ڪرائي اچو. جذبو هاڻي چڙهيو ته خدا ڪري مون کي ٻه ٽي ڪلاڪ ڇڏيو. ها هاڻي پهريان جمالي وري پوء لاڳيتو جلالي. انشاء الله سائين سيد بادشاهه به آيو اٿو. ڇو دير ڪيو خاتم نڪرڻ کان اول ديدار ڪرائي اچو رب جو نالو ٿورايو هلي هڪڙو ئي ڪلاڪ مديني ۾ بيمار رهان چاڪ نه ٿيندس هت. هٿ کڻي چئو مان ٿيندس چاڪ مديني. يا ايها النبي انا يا ايها النبي انا ارسلناک شاهدا. علامه فخر الدين رازي چيو شاهدا علي الخلق ڪافة، سڄي مخلوق تي مديني جو مير شاهد آ. ان تفسير جو دليل، ڇو ته قرآن جو تفسير هڪڙو هوندو آ، تفسير القرآن بالقرآن، تفسير القرآن بالحديث او السنة، ٽيون تفسير القرآن باقوال الصحابه، تفسير القرآن بآثار الصحابه، تفسير القرآن باقوال العلماء والمجتهدين. چار قسم آهن تفسير جا. قرآن جي ان تفسير مان پهريون پهريون تفسير نبي امت، صرف امت تي نه، صرف پنهنجي امت تي نه، سڀن انسانن جي مٿان شاهد آ. الله تعاليٰ قرآن شريف ۾ فرمائي فڪيف اذا جئنا من ڪل امت بشهيد وجئنا بڪ علي علي وجئنا بڪ وجئنا بڪ علي هؤلاء شهيدا. فڪيف اذا جئنا من ڪل امة بشهيد وجئنا بڪ علي هؤلاء شهيدا. ٽوٽل خيرپور جا جواب ڏيو جيڪڏهن نبي کي علم ناهي ته قيامت ۾ نبي اڳين امتن جي شاهدي ڪيئن ڏيندو؟ نبي پوء آيو ته پهرين جي شاهدي ڪيئن؟ تڏهن مولانا غلام رسول چيو ته تنهنجي شان مٿان قربان نبي گهوريا ٻار ٻچا جند جان نبي سائين تنهنجي شان مٿان محبوب خدا جو آهين عجب توسان خاص خدا جو آهي قرب سائين لولا علما سونهي توکي لقب تولاء جڙيا هي جهان نبي تنهنجي شان مٿان. انا ارسلناک شاهدا فڪيف اذا جئنا من ڪل امة بشهيد وجئنا بک علي هؤلاء شهيدا. نبي شاهد ومبشرا خوشخبري ڏيندڙ، خوشخبري ڏيندڙ، ننڊ ڦٽا، خوشخبري ڏنئي، ابوبڪر في الجنة، عمر في الجنة، عثمان في الجنة، علي في الجنة، مديني جو مير جن کي جنتي چوي، اڄ جو ڪو وات ڪارو ڇورو هجي يا وڏي عمر وارو کري پوي، اهو چئي ته نبي جي يارن تي لعنتون هن ته برا هن، پاڻ تون لعنتي هئين، چئو پاڻ تون لعنتي هئين، مصطفيٰ جا صحابي قلب شان وارا قيامت تائين مديني جي مير جي صحابن جو شان بلند ۽ بالا وات. سيوهڻ ۾ هڪڙي گستاخي ڪئي، پاتر لڳس، هاڻي مون کي معاف ڪيو. مون کي معاف ڪيو. ڇا ٿي؟ مون کي معاف. اسان معافي ڏينداسين يا توکي؟ ڪنهن جي گستاخي ڪئي اٿئي؟ جن دين جي لا قربانيون ڏنيون، شرم نٿو اچي؟ سرڪار جا نوڪر جن جي باري ۾ رب ٿو چئي، محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلک لائوڊ وارا آواز کوليس ذلک مثلهم في التوراة ومثلهم في الانجيل كزرع اخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه فاستوى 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 واه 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 قرآن واه فاستوى علي سوقه يعجب الزراع ليغيظ بهم الڪفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم منهم وعد الله وعد الله توهان جا مولي قرآن ڪونه ٿا پڙهن وعد الله وعد الله الذين وعد الله الذين وعد الله وعد الله الذين آمنوا وعملوا. وعملوا الصالحات منهم مغفرة واجر عظيم. ترجمو ٻڌو. محمد سائين جو نالو مبارڪ. الذي يحمد حمدا بعد حمد مرة بعد مرة ڪرة بعد ڪرة. نبي سائين جي نالي جي معنيٰ اٿو. ٻڌيو؟ نه نه ڪانه ٻڌيو. سائين جي نالي جي معنيٰ ڇا آهي؟ الذي يحمد حمدا بعد حمد مرة بعد مرة ڪرة بعد ڪرة. اهو سوئي سهڻو جنهن جي هر هر تعريف ٿئي. زمانا کٽي وڃن تعريف نه کٽي. مولوي کٽي وڃن تعريف نه کٽي، مفتي کٽي وڃن تعريف نه کٽي، پير کٽي وڃن تعريف نه کٽي، غوث کٽي وڃن تعريف نه کٽي، ولي کٽي وڃن تعريف نه کٽي. سرڪار الله جو رسول آ، الذين معه ۽ اهي جيڪي گڏ ٿس. نه ٽي ڄڻا چار بس گڏ هس، ٻيا نه، ٻيا نه، ٻيا سٺا، هي سريلو پٽ آ، هي سٺو آ، باقي صحابي نه نه سٺا ڪونه ها. مان چيو چاچا چڀڙ کان الذي، اللذان، اللذين، الذين، اللتي، اللتان، اللتين، اللاتي، اللواتي، ما، من، اي، اية، انهن ۾ الذين جمع جي لاء موضوع آ، توهان لغت جا ڪتاب کوليو، هي اسم موصول جمع جو يفيد الاستغراق، استغراق جو فائدو ڏيندو، معنيٰ ٻه نه، ٽي نه، چار نه، پنج نه، ڇهه نه، اري سوا لک محمد جي جماعت شان واري آ، جيلاني جا مريد او هٿ کڻي چئو هر صحابي نبي جنتي جنتي، انشاء الله انهن جو شان ڳائي منڪرن جي منهن تي دانگي ملي ڏيکاريندا. واه ڙي واه ڪٿي پيو نعرو هڻين. هي نوجوان ڏسو نه. والذين معه جيڪي سائين سان گڏ هن. اشداء علي الڪفار ڪافرن تي سختي ڪندڙ هن. رحماء بينهم پاڻ ۾ ڏاڍي محبت اٿن. تراهم تون انهن کي ڏسندين رڪعا سجدا دراحاليڪ رڪوع ڪندڙ سجدا ڪندڙ. ڇا لا ٿا ڪن؟ اڄ مولوي عبيدالله تقرير ڪري چوي ڦول باغ وارا چون واه واه جي تقرير ڪئين ٻيو واه. ٿي سگهي ٿو منهنجي دل ۾ اها شيء هجي صحابه ان لا نه يبتغون اهي طلب ٿا ڪن فضلا فضل کي من الله الله کان ورضوانا ۽ رضامندي کي سيماهم انهن جون نشانيون في وجوههم انهن جي چهرن ۾ سجدن جي اثر کان نشان ذلڪ مثلهم في التورات انهن جو مثال تورات ۾ آ انجيل ۾ آ ڪزرع ان پوک وانگر اخرج شطأه جنهن پنهنجي سلي کي ڪڍيو فآزره پوء ان کي مضبوط ڪيائين فاستغلظ پوء موٽو ٿيو فاستويٰ علي سوقه پوء تيلي تي برابر ٿيو يعجب الزراع پوکيندڙن کي پسند ٿو لڳي ليغيظ بهم الڪفار ڀلي ڪافر ڪاوڙجن، سڙن، مرن، ڳرن، او منهنجا دلبر حبيب تنهنجي جماعت توکي وڻندي آ پر ڪي ڪي سڙندا اٿن، سڙندا اٿن، نه نه جاڳي، سڙندا اٿن، اندر ۾ ڳرندا اٿن، منڪر مرندا اٿن، ساڙ ۾ سڙي ويا آهن، پاڻ سڙن، وري دکائي دکائي به سڙي ويا. الله تعاليٰ فرمايو، منهنجا حبيب! اها جيڪا تو جماعت تيار ڪئي آهي، وعد الله الذين انهن سان الله وعدو ڪيو آهي، جن ايمان آندو صالح عمل، ڇا جو وعدو ڪيو اٿئي؟ مغفرة واجرا عظيما. ٻڌو ٻڌو. پوء وري هڪڙن خبر اٿو ڇا لکيو؟ چيو، ابا! الله پنهنجي واعدي جي خلافي ڪري ٿو. نه ٿا سمجهو؟ ڇا لکيو؟ الله پنهنجي واعدي جي خلافي ڪندو آ. ڇو لکيو ته متان سڀاڻي سني ڪير چوي الله واعدو ڪيو اٿن. نه بابا! الله واعدي جي خلافي ڪندو آ. جي مذهب جي اندر اها تعليم ڏني وڃي، خدا وعدي خلافي ٿو ڪري، اهو سٺو مذهب آهي يا سٺو ناهي؟ ڳالهايو نه ٿا، مان توهان جو ته ڪونه آهيان علائقي جو، توهان جو جيڪو چوڻ وعدي خلافي رب ٿو ڪري، پوء اهو مذهب سٺو آهي؟ ڇو اهو عقيدو ٺاهيون ته صحابه جي سار ۾. سائين گل احمد شاهه شعر پڙهيو نه ته بڻ يار نبي وي ياران دا پڙهايو سائين وري ٻئي لکيو ته آيت الڪرسي پڙهي ٻڌايو ترجمي تشريح سان گڏ. هاڻي اها آيت الڪرسي ته پڙهائي پڙهائي ياد به ٿي وئي آ اهو به شوق پورو ڪيان الائي ڪنهن لکيو آ. بڻ يار نبي وي ياران دا چئو. بڻ يار نبي وي ياران. شڪ هوئي ته چل مديني ويک تون جوڙا مزاران دا بڻ يار نبي وي ياران دا. ومبشرا ۽ خوشخبري ڏيندڙ ابوبڪر جنت ۾، عمر جنت ۾، عثمان جنت ۾، جڏهن جنگ تبوڪ پئي لڳي حضرت عثمان 1000 اٺ ڏنا، گهڻا؟ ڳالها ڳالها. مون وٽ هڪڙي فتويٰ آئي خون جي. قتل جا شريعت ۾ قسم هن، عمد، شبه عمد، خطا، جاري مجريٰ خطا، قتل بالسبب، هر قتل جو پنهنجو پنهنجو حڪم آ. ابا ٿورڙو هن جو ايڪو گهٽ ڪر لائوڊ الله خوش ڪري بس هاڻي مان ڇڏيان ٿو. جيڪا فتويٰ آئي اها هئي شبه عمد جي. شريعت ۾ جيڪڏهن خون اهڙو آ جيڪو هٿيار سان نه ٿئي، ان جي چٽي آ 100 اٺ. گهڻا؟ ڳالهايو. هاڻي چٽيون گهڻيون رکيون اٿن؟ 25 لک، 30 لک، 50 لک. مان هڪڙي سردار کي چيو مان جو خون باهه اهڙي رکي اٿو جو ماڻهو ديري ڪونه ڪندا. جڏهن مون 100 اٺ لکيا ته هڪڙي چيو سائين 100 اٺ؟ 100 اٺ ته معنيٰ ڪروڙن ۾ وڃي ڳالهه پهچي. مان چيو چٽي ڪا چڱي ته رکو ته ماڻهن کي ڪجهه ڊپ ٿئي. اهو مسئلو ڇو ٻڌايومانو ته 100 اٺ جي قيمت ڪرائي سين ڪروڙن ۾ هلي وئي. جنگ تبوڪ ۾ حضرت عثمان 1000 اٺ ڏنا. 1000 اٺن جي قيمت گهڻي آ. هاڻي توهان پاڻ اندازو هڻو. خيرپور وارو ايتريون خدمتون، غلاميون، نوڪريون، ڪو جاهل ڀنگ پي چوي ابا نبي جا صحابي ههڙا ڄڻ اربين کربين روپيا محمد جي نالي تان لٽائي دين کي تقويت ڏني آ. ان جو نالو حضرت عثمان آ. اڙي يا فقير تون هوشيار آن چي ساهي ڏيانس. هڪڙي منقبت آ سائين عثمان سهڻي جي ٻڌايانو. اسان چاهه رکون ٿا چئني سان، اهو فرق فقيرن وٽ ناهي، هر ڪنهن به اکين جا ٺار اٿئي، پر عثمان غني به گهٽ ناهي. هٿ کڻ هٿ کڻ چئو هر ڪنهن به اکين جا ٺار اٿئي، عثمان غني به گهٽ اڙي نه گدار محمد جون نياڻيون. جنهن جي نگاهه ۾ آيون هيون. پويان اڳيان ماري ويا سڀ اڄ. نگدار محمد جون نياڻيون جنهن جي نگاهه ۾ آيون هيون. ان گهوٽ جو به ڪو شان هوندو. سليمان جون نياڻون مٽ ناهي. هٿ کڻي چئو هو تنهن تي اکين جا ٺار اٿئي. عثمان غني بي گهٽ چئو چئو عثمان غني بي گهٽ هوٽ بي اکين جا ٺار اٿئي عثمان عثمان علي سان بغض رکي حسنين حفاظت ڇو ڪن ها. ڪربلا ۾ گهڻا ڏينهن پاڻي وهندو؟ چئو، وسري ويو ڇا؟ ٻڌندا هو نه ٽي ڏينهن. حضرت عثمان جو 40 ڏينهن پاڻي بند آ. ٽي ڏينهن پاڻي بند آ. سني اسين ڏک ڪندا آهيون واهه مديني جي سائين جا ٻچڙا آهن. 40 ڏينهن پاڻي بند آ. قرآن جي تلاوت آ. ٻڌو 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 تاريخون کولرايو کوليو تاريخن جا پنا کوليو. دروازي تي امام حسن حسين مولا علي پاڻ بيهاريا، حسن اندر ڪنهن کي وڃڻ نه ڏجان، حسين اندر ڪنهن کي وڃڻ نه ڏجان. هاڻي مان خيرپور وارن کان ٿو پڇان، دشمنن جي لا پٽن کان چوڪيون ڏياربيون؟ ڳالهايو ئي نه ٿا. دشمن جي لا پٽ به لال. شاعر ٿا پڇي. عثمان عليء سان بغض رکي حسنين حفاظت ڇو؟ خيرپور ۾ جيڪو مٿو کاوئي ته چئجانس جو هڪ دليل سان سڏجي وڃي تنهن کي لوهه جي هر به لٺ ناهي، هو تي اکين جا ٺار اٿئي. ادا عثمان غني بي گهٽ، اڙي محبوب جو جن سان پيار آهي. دستگير جي مريدن جو تن سان پيار آهي. ائين نعرا هڻو ته منڪرن کي خبر پئي. محبوب جو جن سان پيار آهي. اسان دستگير جي مريدن جو ان سان پيار ۽ ازلي اهو ئي ڪارڻ آ ته جي کير ۾ هوندي کٽي ناهي. هوٽ تي اکين جا ٺار اٿئي. سني چوندا عثمان غني او گهٽ و مبشرا و نذيرا ڊيڄاريندڙ وداعيا وداعيا ودا وداعيا الي الله الله جي طرف سڏيندڙ باذنه ان رب جي اذن سان وسراجا ۽ ڏيئو منيرا. سهڻو روشن ڏيئو آ. الله سهڻي دلبر نبي جي ڏيئي جي فيض مان سنين کي نور ڏنو. هي ڏسو ته عاشقن جا چهرا ڪيئن پيا چمڪن. ها يا نه؟ ڳالهايو ڇو نٿا؟ نهاريو سيد سهڻا آل چمڪن ٿا يا نه؟ گهڻن جا چهرا وري مڇون پاڙون پٽيل. ۽ نرڙ ڪٺل، پنن تي هجي ڪا جسبيل. هڪڙو چڙي پيو. ادا توهان جي مولويء لڇڻ سکيو آهيو؟ ائين چئبو آ. مان چيو توهان کي ٿا چئون ڇا؟ ها اسان کي. مان چيو توهان جو ليمڪ ڪونهي؟ هي ته انهن کي آهي جن کي ڪونهي، توهان کي ليمڪ آهي ته پوء توهان چڙو نه. مان ڪنهن کي هروڀرو، هاڻي هي ڏسو سامهون ويٺو آهي نه فقير، پٽڪو اٿس، مان چوان پٽڪي وارو ته خوش ٿئي نه. قادري تاج پاتو پيو اٿو، مان چوان قادري تاج وارا ته خوش ٿيندؤ يا چڙندؤ؟ نشاني ڏسي مان با قادري تاج، هاڻي هي وري هنن جون نشانيون. سهڻي هڪڙي جيلاني سيد چيو ته اهو به ٻڌائجان، مڇون پاڙون پٽيل ۽ نرڙ ڪٺل، تنن تي هجي ڪانچس ويل، جنهن جي منهن ۾ نيما ڪونه آهي، پڪ لاهبي آهي. جو فيض دستگير واه سائين واه. نه ڪو يارهين کائي نه ڪو ٻارهين کائي. واه واه بيشڪ. اڙي مولوي هينئر اٿيو آن ڇا؟ نه ڪو يارهين کائي نه ڪو ٻارهين کائي وڃي ٻوٿ پنهنجي ۾ واري کائي وڃي ڪانء ڪڪريون کائي. پڪ مولوي رشيد کان پڇيو سائين ڪانء به ڀلا کائڻ؟ چي جائز آ پر ثواب اٿئو. ڪڪڙ ٿي ويو آ مان اهو ڪانء جائز ڪري ڏنو هن. ڪانء جائز آ پر ثواب آ. هاڻي اسين هنن جي ڳالهه ٿا نقل ڪيون ان ۾ چڙڻ جي ڪهڙي ڳالهه آ. چئون مڇون ٻاڙون پٽيل نئين نرڙ ڪٺل جنهن جي پنن تي هجي ڪانجس پيل جنهن جي منهن ۾ نيمڪ ناهي پڪ لهابي آهي نه ڪو ياري کائي نه ڪو ٻاري کائي وڃي ٻوٿ پنهنجي ۾ واري پائي وڃي ڪانء ئي قبريون کائي. پڪ گهوٽ ڀٽائي جا پٽيل اٿئي. سچل سائين جا به سٽيل اٿئي نه قلندر تي گڏ ايندا هل نه ڪو سهڻي نبي کي سڏيندا هل نه قلندر تي گڏ ويندا هل نه ڪو سهڻي نبي کي سڏيندا هل رب شال انهن کان بچائي عقل هادي آهي. واه سائين واه هٿ مٿي ڪري سيني جو زور لڳائي چئو فيض دستگير. سائين مبارڪون اٿو توهان جو پروگرام اڄ ڪامياب آ هٿ کڻي چئو ڀيڄ هٿ کڻي چئو ڀيڄ الله خوش ڪريو جيلانين جا هٿ لڳا آهن انشاء الله هي قيامت تائين پروگرام هلندا رهندا عاشق ايندا ۽ انشاء الله بد مذهبن جي منهن تي دانگيون گهمنديون رهنديون. سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃن قدم سائين مان به انهيء جو غلام مان به انهيء جو غلام مان به انهيء جو غلام ادا جيلانيء کان جيڪو آ ڦريو. واه واه واه. هڪ نه دفعو ڪيئي دفعا سو آ ڪريو. بيشڪ. هڪڙي چيو سائين ڪريو ته ڪونهي ٿلهو پيٽو ٿي ويو آ. مان چيو ڪريو اٿئي لڪ ۾. چاچي جا پرڪار آهستي آهستي ظاهر ٿين پيا. جيلانيء کان جيڪو آ ڦريو، هڪ نه دفعو ڪيئي دفعا سو آ ان کي گهرجي ڇڏي وهم، هتڙي چوي ٿيندس رحم سائين مان به انهيء جو. هٿ مٿي هٿ مٿي ڪجو مان به انهيء جو غلام مريدن تي ڪرم آ وڏو نٿو ڏسي اهو آ جڏو ڇو نه چوان کلم کلم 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 هڪڙو آ هي غوث سائين. هٿ مٿي هٿ مٿي ڪجو آ قادري عبيد الله عرضدار. هاء هاء دل ٺاري ڇڏي هٿ مٿي ڪرجو فيض دستگير. اڙي واه نسبت ڀلي آ نه. آ قادري عبيد الله عرضدار ان سان ٿيندو هتي هتي مددگار. مدد اٿس تڏهن ته اسان جهڙا نالائق ڳالهائين ٿا نه. دعا انشاء الله تعالي دستگير چئو او منهنجا مريد اوڀر ۾ هجين اولهه ۾ هجان سڏ ڪر. سڏ ڪرڻ تنهنجو ڪم. مدد ڪرڻ عبدالقادر جيلاني جو ڪم، سڀاڻي متان وهابي مٿو کڻين وي. شرڪ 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 ڪري ويا. شرڪ نه کول بخاري، کول مسلم، کول ترمذي، مديني جا سائين ٿا فرمائن، رب ٿو چئي، ما زال عبدي يتقرب الي بالنوافل حتي احببته واذا احببته كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر او يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها وفي رواية ولسانه الذي يتڪلم به او ڪما قال النبي صلي الله عليه وسلم منهنجي محبوب جا ديوانو رب ٿو چئي خدا پنهنجي بندن جي ويجهو نفلي عبادت، نفلي نمازون، نفلي روزا، نفلي خيراتون الا قرب ڏيندس ايترو ولي پنهنجي رب جي قريب بنجي ويندو آ جو ولي جا رب ڪن ٿيندو، اکيون ٿيندو، هٿ ٿيندو، پير ٿيندو. وهابيت جي دنيا کي منهنجي چئلينج آ، اتي حقيقي معنيٰ متعذر آ، الله اکيون ڪيئن ٿيندو، ڪن ڪيئن ٿيندو، هٿ ڪيئن ٿيندو، پير ڪيئن ٿيندو، پر ولي جي اکين ۾، هٿن ۾، پيرن ۾ اهڙا ته پاور پيدا ٿيندا آهن جو مريد خيرپور ۾ هجي، مرشد بغداد ۾ هجي، سڏ ڪرڻ مريد جو ڪم، مدد ڪرڻ عبدالقادر جيلاني بغداد واري جو ڪم آهي. هٿ مٿي ڪرجو ڀيڄ دستگير. واه سائين واه. قادري عبيد الله عرضدار ان سان ٿيندو هتي هتي مددگار ڏسندس آخري شعر آ ڏسندس او ڏسندس انشاء الله ڏسندس ڏسندس مان سندن حرم مولا آهي باغ ارم سائين مان به انهيء جو غلام.